بسم اللہ الرحمن الرحیم۔ چہ احساس ویلفیئر بلوچستان نیمگا من شمئے کستر ملا لیاقت ولی۔ کلاں پیش چہ ادارہ احساس ویلفیئر بلوچستان نیمگا شمارا کلاں عید وشیں روچ مراد بات۔ اور مئے کمی کوتاہی کہ ہرچی بیتگاں، ما امیت کنیں کہ شما مارا پہل کنے۔ دومی گپ چین کہ ہر ہما واجہیں برات و بانکیں گوہاراں گوں احساس ہمراہداری کتا، زکات شکلا، فطر شکلا، یا کہ صدقہ شکلا، اور مئے ادارے ہما ذمہ داری بیتگاں، چو کہ دسترخوان بیتا دبوجے، یا کہ ہما چورا اور مسافریں گونڈوانی واسطہ گد بیتگاں عید واسطہ، یا کہ چمپل، یا کہ قرآن شریف، اور ہر ہما کہ نیکی اعمالی بیتگ، ما شمئے امانت ہما وڑا خرچ کتگاں۔ اور مارا امید ایں کہ شما ہر وہدا ہمے وڑا گوں مارا ہمراہداری کنے۔ اور ہر ہما جاگہ کہ ما، مطلب مریض بیتگاں، مریض کمک کتگاں، چہ شمئے کمکاں، یا کہ ہما جاگہ کہ اودا آپ نہ بیتا، آپ مشکلات بیتگاں، ما شمئے کمک ہمودا ہرچ کتگاں۔ اور یہ بلاہیں ثواب بیتگاں، بلاہیں اجر بیتگاں، اللہ پاک وتی دربارا قبول بکنت۔ اور دعا انت کہ ما شما مدام ہمے دروشما یک جاگہ ببیں۔ اور ما شما دعا بکنیں کہ اللہ رب العالمین مارا شمارا انچیں رمضان ہزاراں نصیبہ بکنت۔ اور ہر ہما مردمے لوگا فوتگی بیتا، دنیا شتگاں، مرچی قبران توکاں، اور ایصال ثوابے کتگے، یا کہ آہان واسطہ صدقہ خیراتے کتگے، اللہ پاک آہان واسطہ قبول بکنت۔ اور ہما بے گناہیں جیلیاں اللہ پاک آہاں چہ جیلا آزاد بکنت۔ ہرچی کہ بیماراں اسپتالاں کپتگاں، یا کہ لوگاں، یا کہ راہان توکاں پیداکاں، کجام جاگہاں، اللہ پاک آہاں شفا کاملہ عاجلہ نصیب بکنت، آہاں سلامتی بدنت۔ اور مئے گوں شمئے یہ نیکیں کارا وتی دربارا قبول بکنت۔ ہمے دروشما ما شما اتفاق ببیں، یک جاگہ ببیں، مدام گوں وتی ادارہ نزدیکی بکنیں، ہمراہداری بکنیں۔ کجام یک براتی یا بانکویں گوہاری ادارہ کمک کنگ لوٹی یا کہ ہمراہداری کنگ لوٹیت، گڑا ہمے دیم ء اسکرین ء کہ نمبر داتگ و ہمے نمبر ء ادارہ ء نمائندہ نزدیکی بکنیت۔ بے وسانی وسینت احساس، بے کسانی کسینت احساس، ادارہ احساس ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ چنچو رژنا اے سبا۔ رام بکا پاکیں ہدا، رام بکا پاکیں ہدا۔ غفار تو، ستار تو، غفار۔